ادا، ڏسجان پنهنجي ڀاء راجا ڏي، جتي سڄي عمر تون غلامي ڪئي آ، ٻه ڏينهن ويائن جي گهر ۾ ديد وڌي تئين ۽ وڏيري دانهن ڏني آ مون کي، چي سڌاريو پنهنجي ڀاء کي. ادا، اسان جا ابا ڏاڏا اتي غلامي ڪري آ، راجا وري انهن جي گهر ۾ عشق ڪري ٿو. راجا، هي مان ڇا ٻڌو آهي؟ ڇا اهي ڳالهيون انهن جون سچ آهن؟ ها ادا، مان ان سان محبت ڪندو آهيان. راجا، محبت؟ تون غريب جو ڀاء ٿي ڪري محبت ڪرين ٿو؟ محبت ۽ پيار اسان لاء هڪ پاپ آهي، پاپ، ۽ تون پاپ ڪرڻ چاهين ٿو؟ ڇو ادا ڇو؟ اسان غريبن جي سيني ۾ دل ناهي ڇا؟ ڇا اسان کي پيار ڪرڻ جو حق ناهي؟ پيار ڪرڻ صرف وڏيري جو ڪم آهي ڇا؟ اسان جي سيني ۾ به دل آ، اسان به پيار ڪري سگهون ٿا. راجا، اسان غريب صرف غلامي لاء پيدا ٿيا آهيون ۽ هنن ۾ اسان ۾ آسمان ۽ ڌرتي جو فرق آهي. نه ادا نه، مان نٿو مڃان هن زمين ۽ آسمان جي فرق کي. محبت نه ڪو فرق ڏسندي آ، نه ڪو غريب ۽ نه ڪو امير ڏسندي آ. محبت ۾ ايتري طاقت آهي جو ست آسمانن کي به چيري ڦاڙي ڇڏي. مان توکي ڪيئن سمجهايان؟ هي ڏس، مان توکي هٿ ٿو ٻڌان ۽ مان نٿو چوڻ چاهيان ته تون مون کان الڳ ٿي وڃ ۽ هو ظالم آهي ۽ توکي ڪوئي به نقصان ڏنو ته منهنجو هن دنيا ۾ ڪير آهي توکان سوا راجا. راجا، ڪجهه شرم ڪر، ڏس اسان جو ڀاء ڏاڙهي سان روئي ٿو پيو ۽ تون ڀاء جي ڳالهه سمجهين ئي نٿو. راجا، تون پنهنجي ڀاء جي عزت نٿو ڪرين. مان گهور وڃان پنهنجي وڏي ڀاء تان. ادا، جيڪڏهن تون چوندين ته مان پنهنجي جان به تنهنجي مٿان قربان ڪري ڇڏيندم. پر هي ڏس ادا، مان تنهنجي پيرين پوان ٿو. مان ۽ شاديه الڳ نه ٿي سگهنداسين، نه ته اسان ٻئي مري وينداسين ۽ انهن جو ذميدار تون هوندين. پوء اهي وڏيرا، اسان ٻئي هڪ ٻئي سان بي پناهه محبت ڪندا آهيون. اسان کي ڌارو نه ڪرڻو. راجا، مون کي قسم آ جنهن پيدا ڪيو آ، جيڪڏهن توکي او شازيه کي هڪ نه ڪيم، تون مون کي وڏو ڀاء نه مڃيجانء. ڀلي دنيا جي ڪا به طاقت اچي، توکي او شازيه کي ڪو به ڍورو نه ڪري سگهندو.